ڪي مٿئون واري دنيا ٺاهين ۽ دنيا ۾ تمام ماڻهو ٺاهين، جينٽس ٺاهين، هڪڙو ماڻهو ٺاهين اسان جهڙو. ڏاڍو مزو آيس. پوء ڀڳان به آرام سان سمهيو ۽ ماڻهو به آرام سان سمهيو. پوء الائي ڇا سجهيس هن کي ته هڪڙي ليڊيز ٺاهين، مائي ٺاهين. تنهن کان پوء اهو ڏينهن آ، اڄوڪو ڏينهن آ، نه ڀڳان آرام سان سمهيو. ڇا پيا چئو تان؟ مان جي ايتري همت ڪي مان ڪجهه چوان توهان جي لاء. اري اسان اگر نه هجون نه ته توهان ڪٿان اچو ها؟ اسان جڏهن سور کنياسين نه تڏهن وڃي توهان پيدا ٿيؤ. توهان جي سورن لاء اسان ته ڪجهه ڪيو ئي ناهي. ڪمپيوٽر مان سور ٿيو ڇا توهان کي؟ هڪڙي ڳالهه مان ٻڌايان، توهان جي گهرج هئي ڪونه ڀڳان کي. اوهو. ان جي ڪري پهريون اسان کي ٺاهين. اوهو. جينٽس کي ٺاهين. اوهو. تنهن کان پوء هي آئٽم ٺاهين. اڇا اڇا اڇا. هاڻي ٻڌو، بمبئي هجي چاهي دبئي، ڪنهن به آفيس ۾ هلي وڃو، فيئر ڊرافٽ کان پهريون ته رف ڊرافٽ ئي نڪرندو آهي. ۽ ههڙو رف ڊرافٽ ۽ ههڙو فيئر ڊرافٽ. واه ري فيئر ڊرافٽ. اهڙو فيئر ڊرافٽ ٺاهين تنهن کان پوء ڀڳان سڀ ڪجهه ٺاهڻ ئي وسري ويو. پوء ڪجهه ٺاهيائين ئي ڪونه ڀڳان. اري اگر اسان نه هجون نه ته توهان جي بشرٽ تي هڪ بٽڻ تڪ نه هجي. بٽڻ ته توهان کي ڏيکاريو هڪڙو. هڪڙي ڳالهه مان ٻڌايان؟ ها. توهان اگر ليڊيز نه هجو ته اسان لٽا پايون ڇا لاء؟ اسان توهان جي سمان ۾ لٽا پائيندا آهيون، نه ته ئي ته اسان جيئن هياسي هونئن ئي ڀلا هياسي. هي سڀ لفڙا توهان جي ڪري شروع ٿيا. ليڊيز جو پيار ڏٺو اٿو؟ ڪيڏو ليڊيز جو پيار هوندو آهي. هه. مان ڏٺو آ پيار. صبح اٿندي ئي ليڊيز پنهنجي گهوٽ جي کيسا تلاش ڪنديون آهن ڪي گهڻا پئسا ڪڍڻا آهن گهڻا پئسا رکڻا آهن. توهان جو پيار زبردستي جو پيار. ۽ جينٽس جو پيار ڏٺو اٿو؟ اڄ سيتا، سڀاڻي ريٽا، پرينء ببيتا، پوء ڪويتا. بس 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 مان ليڊيز جو به پيار ڏسي ويو نه مانجو ڀرم ٽٽو. هڪڙي مائيء جو گهوٽ گذاري ويو هاڻي کڻي ويس دفنائي ڇڏيائون. ته هو مائي وڃي ڪري قبر جي مٿئون پنکو پئي جهليس. ڏسو ڪيڏو ويچاريء جو پيار، پنکو پئي جهلي تڏهن به ڏسوس. پوري ڳالهه ٻڌندينء؟ هم، ٻڌاء. مان، مانجو به هيانء ڀرجي آيو. مانجي اکين ۾ ڳوڙها اچي ويا ڪي پيار هجي ته ائين، ڪي قبر ۾ دفن آ مڙس، تڏهن به پنکو ٿي جهلي قبر ۾. مان چيم، ماتا ائين ڇو ٿي ڪرين؟ چيائين، نه اسان جي ڌرم ۾ رواج آ ڪي پهرين مڙس جي قبر جيستڪ سڪي نه وڃي ته ٻيو وهانء نه ڪربو آ. هي توهان جو پيار آ زبردستي جو ڏسو ائين نه ٿيندو آ. فالتو جو سڀ ليڊيز ائين ٿوري نه هونديون آهن، ٻيون به ته آهن نه ليڊيز. ٻيون به ليڊيز ڏٺيون. هڪڙي مائيء جو مڙس گذاري ويو ته ٽي ڏينهن روئي روئي ڪن ڪيائين. سمجهائي سمجهائي ٿڪيس ماڻهو. نه نه ڳالهايو ڳالهايو. سمجهائي سمجهائي ٿڪيس پر روئڻ بند نه ڪيائين هن. ڏسو پاڻ ئي ٿو چئي وري پاڻ ئي ٿو ٻڌائي. هاڻي ويچاري روئي پئي ته پيار ڪندي تڏهن ته روئيندي نه ائين ئي ڇو روئيندي؟ اري پوري ڳالهه ته ٻڌندي آن. ٻڌايو. مان چيو ماتا ڇو ٿي روئين؟ ٽي ڏينهن ٿي ويا روئڻ وارا ٻيا هلي ويا تون ڇو ٿي روئي روئي ڪن ڪرين؟ ته هن چيائين اصل ۾ اڃا بيمي جا پئسا نه مليا آهن. اهو آ ليڊيز جو پيار زبردستي جو. ائين نه ٿيندو آ. ڏسو جينٽس جو به پيار ڪوئي گهٽ نه مطلب عجيب هوندو آ. هاڻي منهنجي ساهيڙيء مون کي ٿوري دير پهريون فون ڪئي ۽ مون کي ائين چيائين ڪي ان جي گهوٽ ان کان ڪجهه سوال ڪيائينس ڪي ڊارلنگ اگر مان مري وڃان پوء تون ڪاڏي ويندينء، ڪنهن وٽ رهندينء؟ منهنجي ساهيڙي ويچاري چيائينس ڀڳوان نه ڪري ائين ٿئي، منهنجو نه ساهرو نه پيڪو، مان سوچان ٿي مان پنهنجي ساهيڙي ريٽا وٽ هلي ويندس، پر هيڏانهن اگر مون کي ڪجهه ٿي پيو پوء توهان ڇا ڪندؤ؟ خبر اٿو هو ڇا ٿو جواب ڏيس؟ چيس ٿو ڀئي تنهنجي ارادي سان ته مان به ريٽا وٽ وڃان پر تنهنجي ساهيڙي پدما وري سٺي آ. اهڙا ٿيندا اٿو لڇڻ. هه اسان ليڊيز ڪيڏو ڀروسو ڪنديون آهن. اسان کي خبر هوندو آهي هن جو گهوٽ ڪاٿي ڪاٿي ٿو وڃي، ڪنهن وٽ ٿو وڃي، تڏهن به ويچاري ماٺ ڪري ويٺي هوندي آهي، چپ ڪري ويهندي آهي. ڀروسو. ها. ٺينگو ڀروسو ٿيندو آهي. ڀروسو اسان مردن جو ٿيندو آهي زالن جي مٿئون، زائفن جي مٿئون. نئين شادي ڪيل ڪو به جوڙو هجي، ٻن ڏينهن جي لاء گهوٽ کي ٻاهر وڃڻو هجي، پنهنجي زال کي ٻن ڏينهن جي لاء اڪيلو ڇڏڻو هجي ته پنهنجي نوڪر کي، پنهنجي ڊرائيور کي، پاڙي وارن کي چوندو آهي ڪي ڌيان رکجو مانجي زال جو. ۽ ليڊيز کي اگر پنهنجي مڙس کي ٻاهر وڃڻو هجي ٻن ڏينهن جي لاء ته پنهنجي باسڻن واريء کي، پنهنجي ڪم ڪرڻ واري کي به ڇٽي ڪري ڇڏيندي آهي ڪي ٻه ڏينهن تون گهر نه اچجانء. توهان جو ڀروسو آهي ته اهڙو ئي ڀروسو هوندو آهي، جهڙا لڇڻ هوندا اوهڙو ئي ته ٿيندو نه ڀروسو. هه اسان ليڊيز جي ويليو ڏسو ڇا آهي. اسپيشلي اسان فلم انڊسٽري ۾ ڏسو ڇا ته اسان جا ايڊس ٺهندا آهن، ڇا ته اسان جا سانگس ٺهندا آهن، وڏيون وڏيون هولڊنگس، وڏا وڏا پوسٽرس لڳل هوندا آهن، هر ايڊ هر پوسٽرس تي ليڊيز. پتو آ توهان جي جيتري هورڊنگس ۽ بورڊ ۾ ويليو آهي. مان جڏهن سائين دبئي اچڻ جي لاء بمبئي اچڻ ممبئي ايئرپورٽ ۾ آيم ته هڪڙو وڏو هورڊنگ لڳل هيو ان ۾ تو جهڙي هڪڙي سهڻي مائي ڇاپيل هئي ان جي هٿ ۾ موبائل هيو ۽ پاسي ۾ لکيل هيو 999 روپئي ۾ لائيف ٽائيم فري ويليو آ. هاڻي ته پتو پيو اڃا گهٽ ڪري ڇڏيو اٿن. 551 روپئي ۾ اهڙو آئٽم لائيف ٽائيم فري آ. اري ائين ڪجهه ناهي ڏسو اري اسان فلمن جا گانا ڏسو ڪيڏا مست هوندا آهن ليڊيز تي اسپيشلي آئٽم سانگس سڀ ڪجهه ڏسو ڇا ڇا اسان جا گانا هوندا آهن. ليڊيز جي مٿان سڄا فالتو جا گانا ليڊيز جي ئي مٿان آهن. ٽوٽل بي سر پير جا گانا بڪواس گانا هاڻي هڪڙو گانو آهي گوري گوري گال ميري مين ڪيا ڪرون هاڻي اسان ڇا ٻڌايون ڪي تون ڇا ڪرين ڀائي وڌيڪ هجن ته ڪرائي سان ڏئي ڇڏ سٺو نٿا لڳن ته تيجاب لڳائي وٺ نيلي نيلي آنکين ميري مين ڪيا ڪرون ڀڃي وٺ دودھ بن جائون گي ملائي بن جائون گي پيالي ۾ ڊال the شراب بن جائون گي مائي آهين ڪي اڇاداري ناگن آهين. زبردستي واري سڄا فالتو جا گانا گانا آهن جينٽس جي مٿان. جينٽس جي مٿان وري ڪهڙا گانا آهن اهي به فالتو فالتو ئي آهن. جينٽس جي مٿان جيڪي گانا آهن نه هيانء کي لڳندا آهن ڪليجي مان ٺڪ سان لڳندا آهن آواز ايندي آهي ٻڌايو ٻڌايو. ڪمال آهي هن ۾ پيار ڏسجڻ ۾. ڏيکاريو. سو سال پهلي مجھي تم سي پيار ٿا مجھي تم سي پيار ٿا آج ڀي هي اور ڪل ڀي رهي گا سو سال پهلي مجھي تم سي پيار ٿا مجھي تم سي پيار ٿا آج ڀي هي اور ڪل ڀي رهي گا. مئا ڪو انسان آهين ڪو ڀوت آهين. سو سال پهرين به پيار پيو ڪرين هاڻي به ٿو ڪرين وري سو سال پوء به پيار ڪندين هه. هڪڙي ڳالهه مان ٻڌايان؟ ها. مان ڏاڍو برداشت ڪيو. ها. ائين تون مان کي ڀوت ٿي چئين ڇا؟ ڀوت ته اهڙيون حرڪتون ڪندو ته ڀوت ئي چونديمانء. سڀني جي سامهون؟ ها، سڀني اها جي ته سامهون. سراسر بدتميزي آهي. تنهنجي شو ۾ آيس ته مطلب ان جو مطلب اهو ٿوري آهي ڪي سڀني جي سامهون تون ڏسو ائين چئين. جام ٿي ويو. اهو سڀ اسان جو نه تنهنجو هيو. پيء اهو ئي سيکاريو اٿئي ڏسو ڇا منهنجي پيء جو نالو نه کڻجو. مان ائين ئي چوندم ڇو کڻندو؟ سڀني جي سامهون بدتميزي. توهان مون کي سڀني جي سامهون ماريو. دبئي وارن جي سامهون انسلٽ. ٻڌ ته ٻڌ ته پليز پليز. هاڻي هڪ سيڪنڊ نه رڪندم. آشا جي منهنجي ٽڪيٽ واپس ڏيو مان واپس ويندم. پليز پليز. پنهنجي پيڪي ويندم هاڻي توهان وٽ نه ايندم. پليز اصل ۾ ڇا آهي ڇا آهي ٻڌ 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 هڪڙو منٽ ٻڌندي آن ٻڌندي آن اصل ۾ ڇا آهي نه ڪي جيڪي به مڙس پنهنجي زالن کي وڌيڪ پيار ڪندا آهن نه اهي ئي ائين ڪندا آهن هر ڪو ائين نه ڪندو آهي. سچي. سچي. جيڪي وڌيڪ پيار ڪندا آهن اهي ئي ائين ڪندا آهن. سچي. اهي ئي ائين ڪندا آهن. ها ها. دبئي جي سامهون ٿا چئو. سچي. توهان ڇا ٿا سمجهو ڪي مان توهان کي توهان کان گهٽ پيار ڪندي آهيان؟ هڪڙي ڳالهه ٿئي. ڇا؟ هيڏي ٻڌ. نه. هيڏي ڏس. نه. پليز. چئو. مان توکي ڏاڍو پيار ڪندو آهيان. سچي؟ سچي. سچي؟ مچي. اگر مون کي ڪجهه ٿي ويو ته؟ مطلب؟ معنيٰ مان اگر مري ويس ته؟ تون مري ويندينء ته مان پاڳل ٿي ويندس. سچي؟ سچي. ۽ مون کان پوء به توهان شادي ته نه ڪندا نه؟ هاڻي پاڳل ماڻهو ڪجهه به ڪري ٿو سگهي.